اے ہݨ تہاکوں اساں ایں چڈول تے ٻلھیندے ہیں تے نالے سیل کھویسوں تے نالے پورا میلہ ݙکھیسوں، پورا علاقہ بھر کے ݙکھیسوں۔ اللہ تہاݙی زندگی رکھے۔ ہݨ اساں ٻہݨ والے ہیں۔ آؤ سو جان، ہݨ اے اتے ویندا پئے، ݙیکھ گھنو تساں سارا علاقہ ساݙا۔ پیر عادل سئیں دا دربار دا میلہ لڳا پئے۔ بھائی جان، او سامݨے دربار ہے، او سامݨے دربار ہے، ݙیکھ گھنو تساں۔ اے دربار کنے تقریباً ہک ادھا کلومیٹر دور ہے، پچادھی پاسوں میلہ لڳا کھڑے۔ اے پورا بازار ہے بھائی جان، تساں ݙیکھ گھنو۔ اللہ زندگی رکھائے، دم جیندیاں دے میلے، سال دے میلے ہن بابا، قسمت والے ݙیدھن، جیندے ݙیدھن۔ اللہ تہاݙی زندگی رکھے۔ اے ہݨ اساں اتے ڳئے ٻیٹھے ہیں۔ اے رڑھ ݙیکھو، موسم ݙیکھو، وی آئی پی ماحول ہے۔ اے ٻیڑا وی ݙیکھ گھنو، اساں اتھاں وی جھوٹݨے، اساں چدھاروں جھٹ ویسوں، تہاکوں ݙکھلیسوں شو شغل، رونق میلہ ہے۔ اللہ خیر کرے۔ ہاں تاں صحیح۔ اے وݙا ٻیڑا چلدا پئے بھائی جان ݙوجھا۔ اے ݙیکھو کتنا مخلوق ہے ایندے وچ، بڑی عوام ہے۔ اڄاں رتا میلہ ہے، شروعات ہے، آخری اینڈ ہے۔ تے اڄاں ٻال ٻچے آوݨن، تریمتیں جوان اوسن، رل مل کے او میلہ ݙیکھسن۔ کتھوں دے رہوݨ والے وے تساں؟ لاہور، شیدل آباد، منڈالا پنڈ، فیصل آباد۔ فیصل آباد دے؟ استاد نصرت فتح علی خان دے شہر دے۔ واہ واہ، اساں تے یار اوندے بڑے فین ہیں۔ اساں اوندے بڑے۔ بابا جی، اے ساݙا سامݨے گھر ہے۔ اے ݙیکھ گھنو، بٹھا لڳا پئے، چمنی لڳی پئی ہے۔ اے ساݙا علاقہ ہے۔ اے بھرا طارق حسین دا تے جگنو دا اے جنہاں نے ٻیڑا لڳا کھڑے بھائی جان۔ اے مولا غازی عباس دا علم وی انہاں نے لایا ہویا ہے۔ اللہ انہاں دی زندگی رکھے، مولا سلامت رکھنا ہے۔ ریل گاݙی سپر سٹار۔ ہاں، اے ریل گاݙی سپر سٹار وی ہے۔ سارا کجھ اے، نکڑے جھولے وی ہن تے گھوڑے وی ہن۔ اے تلے مار یار، طارق حسین ویندا پئے۔ اے ساݙا دوست ہے، ساݙا بھائی ہے۔ تے نال اے جیڑھا نا، اے پورے میلے دا ٹھیکیدار وی ہے، مالک وی ہے، سارا کجھ ہے۔ مالک نہیں، مالک تے روز ہی۔ ہاں بھائی جان، اے ہݨ تہاکوں لحظے دے بعد ݙکھیسوں، اے چل ویسی۔ اساں ولا سیل کھوسوں، جھوٹے کھوسوں۔ کتنے کا لیا یہ کیمرہ؟ مالک بگڑی شاہ۔ کتنے کا یہ کیمرہ؟ فی الحال بند کرو اس کو، بعد میں چلاؤ۔ ہاں، ہݨ بند کر۔ ہݨ یار بند کر ݙے، ولا جیڑھے ویلے چل ڳئے، ٻیڑا چل ڳئے، ذرا ریس ݙیوݨی ہے بھائی جان۔ بھائی جان، ذرا ریس ݙیوݨی ہے۔ اے ہے کوئی ہور ٹنڈݨ چمبڑا ہے بھائی جان۔ اے ساݙے ٻیڑے دے وچ، چڈول دے وچ، ڈولی دے وچ پتہ نہیں کݙوں آ ڳئے۔ چلدی جا تے پئے۔ حیدر ببر شیر، سپر سٹار، جینڈول، 20 ڈولی والا، 20، 28، 28 سالوں کی ونڈ ہے۔ ہاں۔ سپر سٹار ریل گاڑی۔ نہیں، نہیں، چلتے ہوئے نہیں۔ اے لالا جی، پوری عوام اے ݙیدھی کھڑی ہے، سارے اے ݙیدھے کے بھالے تے کھڑن، بھئی کیڑھے ویلے ولا رکسی تے ولا اساں ٻہسوں۔ لنگاہ صاحب جی ہو۔ اے بھائی جان، ماحول ہے، نظام ہے۔ ہاں لالا جی، کجھ آکھݨ چاہندے وے؟ اے ویکھ، سارے آسمانی پنگھوڑے لڳے کھلوتے نے، چڑیا گھر موت دا کو۔ انہاں دے سارے جھولے لے، اے شودے بھالے اچ کھڑن۔ ڳئے ہݨ چڈول اے چوی والا۔ اے ݙیکھو سینری اتے ویندا پئے۔ اے ولا اساں تلے آندے پئے۔ اے ہݨ ہکل مریسی۔ اپݨے کوں جو ٻیڑے کوں ذرا ریس ݙے۔ اے ݙیکھ۔ اے بھائی جان، اے اساں اتے ڳئے ہیں ہݨ۔ اے ہݨ لحظے بعد تلے آویسوں۔ اے بھائی جان چڈول اچ اساں ٻیٹھے ہیں۔ اے بھائی جان، ایکوں ریس دی ہکل ݙے۔ ذرا ریس ݙیسی۔ چڈول ذرا مٹھا تھی ڳئے بھائی جان، تیل مک ڳئے، پتہ نہیں کیا تھی ڳئے۔ او پچھے ریس ݙے۔ اے ریس ݙے۔ بھائی جان۔ وہ بندہ راڑ گھوم رہا ہے، اس لیے۔ ہاں تو صحیح لنگی گا چھوڑ۔ بھائی جان، اے شودا میلے مالک ہے جیڑھا بھرے نہ ٻیٹھے، دوست ہے ساݙا۔ اے ݙیکھ چلدا پیا ٻیڑا، چڈول وی ہے، ٻیڑا وی ہے، سب شے ہے۔ اے بابا موسم دی بہار ہے، زندگی دے میلے نے، پھر لوٹ کے نہیں آنے نے۔ پھر سال بعد میلے آنے نے۔ سال بعد میلے آنے نے تے کتھے نے ویکھݨے نے تے کتھے نے نہیں ویکھݨے۔